بسم اللہ الرحمن الرحیم. لو جی ہال دی سیلنگ تے اج مکمل ہو گئی. اگلیاں دو صفحاں نے پہلیاں انہاں دی جڑی ہے نا سیلنگ ماشاء اللہ بڑی پیاری زبردست مکمل ہو گئی ہے. تو آگے پچھلیاں دو صفحاں جڑیاں دروازیاں دے نال نے انہاں دی جڑی ہے نا سیلنگ اج انہوں نے کمپلیٹ کر دیتی ہے. سمپل جا تے بڑا پیارا جا ڈیزائن بنایا ہے. مغرب دا نماز بعد عشاء دا ٹائم ہونے والا ہی ہے بس تھوڑی دیر تک. محراب جگہ بھی کام کرنا ہے. اس تو بعد ہال دا کام سیلنگ دا مکمل ہونے تو بعد آ گیا جی برآمدہ. برآمدے انہوں نے اپنی لگا دیتی ہیں. لائٹ اتنے ہے نہیں میرا خیال. لائٹ آن کر کے لائٹ ہے برآمدے کی باری آ گئی. اس کے بعد جو ہے ٹائر سامنے پی ہے یہ لگے گی ان شاء اللہ علامہ صاحب کا آفس. ان شاء اللہ رمضان تو پہلے اسی کام کمپلیٹ کر دینا.